شباب، هجوم هجوم، هجموا علينا. شغل الانذارات. الله اكبر. انا على ابوكم. اطلعوا يا جبناء، لا تبقون لابتين بالبيت. هي هاي تالية محافظ بوشنكي محصور بالبيت. اللي ببيت المحافظ، اذا تسمعوني لكم 10 ثواني حتى تسلمون نفسكم. اذا خلصت ال10 ثواني وما مسلمين نفسكم، راح نقتحم البيت. يا محافظ بوشنكي الجبان، اطلع. شباب، ابقوا ثابتين، راح نظل ندافع عن بوشنكي لاخر نفس. بوشنكي ما تخضع لا ليسنايا ولا غيرها. ثبتوا شباب. يا سيادة العقيد، احنا محاصرين وعددهم اكثر من عندنا بهواية وما نقدر نقاوم. خلص شباب، للأسف راح نضطر نستسلم، وراح أطلب منكم تذبون أسلحتكم. يلا اخوان، الكل تذب أسلحته، ما اريد واحد عنده سلاح. يا يسنايا، نعلن استسلامنا ونريد نتفاوض. تعال تقدم، انت محافظ بوشنكي؟ اي نعم انا، ونعلن استسلامنا بشرط واحد. اي والله، وشنو شرطك؟ انتم جايين على هدف واحد هو المحافظ، وانا جاي اسلم نفسي وتقدرون تعدموني، بشرط تتركون باقي حمايتي يعيشون. هذا شرط خليه يفيدك، راح اعدمك انت الاول ووراك حمايتك. اقعد، هاي راح تصير عبرة لاي واحد يندق بيسنايا. صوبت. تراجعوا بالبيت. هجوم يا جيش جورج بوش. شباب، انتبهوا، ورانا انغدرنا. يا شباب، فجر السيارات. لا تبقون ولا واحد فيهم. كفو جيش جورج بول. ابطال والله ابطال. شباب، تجمعوا يم المحافظ. الحمد لله على السلامة محافظ بوشنكي. والله اول ما سمعنا بهجوم يسنايا عليكم حشدنا جيشنا وجينا. والله وكفو منكم، ما توقعنا واحد راح يجي يساندنا بهذا الموقف. اكيد نساندكم في هيك وقت، لين ما ننسى فضل بوشنكي بتدمير جيش راس هوك. زين، انتم شنو استفاديتوا من دمرنا جيش روسوك؟ يا معود، كانوا يوميا يبقون loot حاوياتنا ويشردون. والله وكفو يا جورج بول، انقذتونا بلحظه كلش حرجه كانت. يا جيش جورج بول، نقدر نجمع اللي بقوا من جيش بوشنكي، وبمساعدة جيشكم نقدر نهجم على يسنايا ونسقطها. ها انت اللي علمت بوشنكي وقت الفزعه شلون الثور. انت اللي علمت بوشنكي وقت الفزعة شلون الثور. انت اللي علمت بوشنكي وقت الفزعة شلون الثور. عاشت بوشنكي. عاشت جورج بول. عاشت بوشنكي. يا جيش بوشنكي وجورج بول، اليوم اجتمعنا على هدف واحد، وهو احتلال يسنايا واعدام محافظها الجبان وقتل كل من تجرأ بالهجوم على بوشنكي. يسنايا اليوم ستكون عبرة لباقي محافظات ارنجل. تم الاستعانة بمدرعة K 21 بهذا الهجوم. بوجود هذه المدرعة ستكون عملية اقتحام السيطرة الرئيسية ليسنايا بسهولة. بعد اقتحام سيطرة يسنايا ستنتشر قوات بوشنكي وجورج بول في يسنايا. هذا منو دق تليفونه؟ مو قلنا النقالات صامت؟ عقيد طرنيه وفتشهم واحد واحد، اي واحد نقاله عام اعدمه. اسف سيدي، هذا موبايلي. الله يطيح حظك، حط الصامت. وبالنهاية سيتم محاصرة بيت محافظ يسناية بالكامل. وممنوع منعا باتا قتله. انا اللي راح اتكفل بهذا الشيء. اكو واحد عنده سؤال؟ لا سيدي. لا سيدي. سيدي، أنا عندي سؤال. انشب بابا، يلا الكل ترفع السلاح اللي فوق وترمي. عاشت جورج بول. عاشت بوشنكي. عاشت جورج بول. شباب، لا تخلوهم يعبرون السيطرة. بوشنكي. ممنوع واحد يرمي الا باشارتي. صار سيدي. هاي يا اخوانا، ذبوا اسلحتكم. اخر انذار، ذب سلاحك لا نرميك. يا محافظ يسنايا، بيتك محاصر وجيشك انسحق، ذب سلاحك وارفع ايدك. استسلمنا استسلمنا، لا حد يرمي، لا حد يرمي. تدق بوشنكي، ها؟ شلون تريد نعدمك؟ يا محافظ بوشنكي، خلينا نتفاوض، لا تتسرع بالامور. سيدي، بس اعطيني الاشاره، خلنا ارمي هذول الخونه. عقيد طرنيان، واذا واحد يرميهم فهو انا، انتظر. خرب حظ لو تخليني ارميهم. خرب حظك لو تنتظر شوي. منو تردون ابدي بيه؟ يا هو اللي يريد يموت اول واحد؟ ما نريد نموت، نريد نتحالف وياكم. عاشت يسنايا. ابلع ابو عاشت يسنايا، ارموا. كافي شباب، كافي كافي. حماية وراي، تعالوا. يا جيش بوشنكي وجورج بول، اليوم تم بنجاح اسقاط يسنايه وقتل محافظها. واعدام كل خائن وكل من تجرأ بالهجوم على بوشنكي. باتحاد قوات بوشنكي وقوات جورج بول، اليوم ستكون بداية تغيير خريطة إيرنجل. يسنايا كانت عبرة لباقي المحافظات وكل من يتجرأ على التجاوز على حدود جورج بول أو بوشنكي. وهاي رسالة أقدمها إلى باقي محافظات إيرنجل: أما الخضوع لسلطة قيادة بوشنكي أو أنتم أعدائنا وراح يجيكم السرة. بوشنكي ما راح تنسى موقف جورج بول بمساندتها إنه، وأتمنى هذا التعاون راح يبقى مستمر بالمستقبل. يا اخوان، مستعدين الى بداية ثورة بوشنكي؟ مستعدين. هذا القصف اللي جاي يصير ما يخوفنا، احنا اللي دمرنا روزوك ودمرنا يسنايا، ما راح يخوفنا مثل قصف جبان من باقي المحافظات. يا اخوان، جهزوا اسلحتكم، نريد نرمي بصوت واحد ونسمع باقي المحافظات من ارض يسنايا. يلا الكل تستعد، انتظروا اشارتي. الكل يجر اقسام، استعدوا، ارموا.